Donc, je me présente, je suis docteur Hamadi Abdel Hakim. Barakallahu fik. Donc, moi, j'active en producteur de médicaments à Sidi Bel Abbès. Nous avons une société qui s'appelle ISA. Nous sommes fabricants de médicaments à Sidi Bel Abbès depuis plus de 10 ans. Le produit Hada, je vais essayer d'utiliser. J'ai goûté un coup de main, je vais l'utilisation exacte de ce produit. Donc, le produit Hada, nous l'utilisons. في اليدين كما لو جيل هيدرو الكوليك مي هنا سي ليكيد سي با جيل دونك سي اون سوليوشن اكوز مائيه وليست كحوليه فيها صفر الكول دونك نستعملوه في اليدين فوالا تقدر تستعمل معايا في اليدين فوالا دونك لما نستعملوه في اليدين ديجا من بعد رايحين تحسوا بلي يديكم رطابوا و ميم ينحيوا لي جيرسور باسكو الكول يل بو كوزي دي جيرسور دونك ينشف اليدين واليدين يتفتحوا دونك هذا او كونترير يل تريت نستعملوه في الوجه كما راكم تشوفوا دونك اون بو امبيبي لو فيزاج دونك لا سيت ان انتيسيبتيك كون بو يوتيليزي في لو فيزاج ايغالمون اون بو لوتيليزي في لي زيو دونك كوم لو فيروس باس بار لي زيو بار لي نارين دونك اون بو لوتيليزي كاريمون في لي زيو كاريمون اون مي دي غوت هنايا هذه لما نكونوا في مكان لي فيه خطورة اللي فيه contamination au risque d'avoir d'être contaminé par le virus. Donc on utilise également les narines. Donc t'imbibé دخل les narines. Donc même دخل profondément au niveau des narines. Même بعد on l'utilise en bain de bouche. Donc on l'utilise en bain de bouche carrément. مدمدة ثم غرغرة. هاد المدمدة هادي مدبنا طول مدة حوالي 60 ثانية يعني دقيقة. علاش؟ Parce que chaque antiseptique عنده un temps d'action. Le temps d'action d'un antiseptique contre les microbes, contre le virus ou là contre les bactéries, généralement c'est entre 15 et 20 secondes. Donc le donc on a triplé le temps d'action et là on est plus ou moins sûr qu'on a de l'efficacité du produit au niveau de la bouche et au niveau de la gorge. Donc il faut oublier le virus corona, il faut la gorge. Donc là on va faire une vraie barrière contre le virus corona, mais il touche les lèvres, mais il touche les poumons, mais il touche le tube digestif. Maintenant, il y a un avantage très important de le produit Hada. C'est quoi l'avantage? L'avantage, c'est que la chlorhexidine a une rémanence. La rémanence, je vais dire, istimrariyat al-fa'aliya. Donc, le produit Hada, on a jugé d'annoncer une rémanence de 4 heures de temps. Donc, le médecin stable le produit, عندكم حماية مدة 4 ساعات محميين في اليدين. في الاماكن اللي يمسها هذا البرودوي هذا ميم في الفم عندكم حمايه مده 4 ساعات دونك يا اون ريمانونس بوندون 4 اور دو طون دونك سي تان برودوي كي بوت اتر اوتيل بور لا لوت ولا بور بريفنير هاد لا مالادي هادي اللي راها تدور في العالم باسره وان شاء الله هذا البرودوي هذا ينفعنا جميعا هي ايغالمون ان افونتاج سي ليفي كوميلاتيف دونك عنده ثاني كذلك لما تستعمل البرودوي وبعد ساعة تعاود تستعمل البرودوي يا ان افي كوميلاتيف دونك لا كونسونطراسيون يفا يافوار اون كونسونطراسيون ولا وي اون كونسونطراسيون بلوس ا شاك فوا يا ان راجو دو ان كومول دو كونسونطراسيون فوالا دونك سي ان برودوي كي بو اتر فريمون اوتيل في هذه المرحلة هذه واللي نقدروا نستعملوه واللي مع لوتيليزاسيون دو لا بافيت بيان سور دونك تكون حماية كيميائية شيميك وحماية فيزيك avec cette bavette là تكون حماية أحسن وإن شاء الله ربي يسترنا جميعا من هذه الأمراض وهذه الأوبئة وشكرا على المتابعة